أنت تستحق ذلك. You deserve that. أنت تستحق ذلك. أنت تستحق ذلك. أنت تستحق ذلك. أنت تستحق ذلك. You deserve that. أنت تستحق ذلك. كنت مصدوما. I was shocked. كنت مصدوما. كنت مصدوما. كنت مصدوما. كنت مصدوما. I was shocked. كنت مصدوما. هل ثمة مشكلة؟ Is something wrong? هل ثمة مشكلة؟ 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 Is something wrong? هل ثمة مشكلة؟ هذا كل ما أحتاج إليه. That's all I need. هذا كل ما أحتاج إليه. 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 That's all I need. هذا كل ما أحتاج إليه. ظننت أنك تعرف هذا. I thought you knew that. ظننت أنك تعرف هذا. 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 هذا كل شيء. That's all. هذا كل شيء. هذا كل شيء. هذا كل شيء. هذا كل شيء. That's all. هذا كل شيء. هذا كل شيء. لا، ليس حقا. No, not really. لا، ليس حقا. لا، ليس حقا. لا، ليس حقا. No, not really. لا، ليس حقا. لا تكن سخيفا. Don't be ridiculous. لا تكن
سخيفا. لا تكن سخيفا. لا تكن سخيفا. لا تكن سخيفا. لا تكن سخيفا. لا تكن سخيفا. Don't be ridiculous. هل الجو حار هنا؟ Is it hot in here? هل الجو حار هنا؟ هل الجو حار هنا؟ هل الجو حار هنا؟ هل الجو حار هنا؟ Is it hot in here? هل الجو حار هنا؟ نعم بالتأكيد. Yes, sure. نعم بالتأكيد. نعم بالتأكيد. نعم بالتأكيد. نعم بالتأكيد. Yes, sure. نعم بالتأكيد. إلى من تتحدث؟ Who are you talking to? إلى من تتحدث؟ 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 Who are you talking to? إلى من تتحدث؟ لم أستطع النوم. I couldn't sleep. لم أستطع النوم. لم أستطع النوم. لم أستطع النوم. لم أستطع النوم. I couldn't sleep. لم أستطع النوم. من قال هذا؟ Who said that? من قال هذا؟ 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 Who said that? من قال هذا؟ على الأقل. At least. على الأقل. على الأقل. على الأقل. على الأقل. At least. على الأقل. كنت على حق. You were right. كنت على حق. كنت على حق. كنت على حق. كنت على حق. You were right. كنت على حق. كنت على حق. سأفكر بالأمر.
I'll think about it. سأفكر بالأمر. سأفكر بالأمر. سأفكر بالأمر. سأفكر بالأمر. سأفكر بالأمر. I'll think about it. سأفكر بالأمر. هذا كل ما أطلبه. That's all I'm asking. هذا كل ما أطلبه. هذا كل ما أطلبه. هذا كل ما أطلبه. هذا كل ما أطلبه. That's all I'm asking. هذا كل ما أطلبه. ليس بعد الآن. Not anymore. ليس بعد الآن. ليس بعد الآن. ليس بعد الآن. I'm sorry. ليس بعد الآن. ليس بعد الآن. Not anymore. ليس بعد الآن.